گھر۔ او میاں خیر ہے، کیا ہے؟ یار ݙینبھوں پٹ ڳئے، زور دا درد ہے۔ ایہو جتنی ظالم ہا ݙینبھوں۔ ہاں یار، زور دا درد ہے۔ میکوں ایہا جا ݙکھا تے سہی۔ اے ݙیکھو۔ اوݙے وجہ سجدی ویندی رسی لال تھی۔ آ ڄل تیکوں میں بابے سلھیں والی سرکار در گھن ڄلاں۔ او ݙینبھوں دی صلوات رکھیندے۔ بس کیا مسئلہ ہے؟ بابا سئیں، تاں ݙینبھوں چھوہر کوں کھا ڳئے، میں رستے چ آندا پیم، دھاڑ گھتی وڑا۔ ݙینبھوں کالا ہا، رتا ہا؟ ݙس وے۔ رتا۔ رتا؟ ہاں۔ ٻئی ڳالھ سݨنی؟ ݙینبھوں جیڑھا تیکوں کھادے نا، او کتے دا ݙند کھا ڳئے۔ ݙینبھوں وݙا زہریلا ای۔ صلوات تیکوں میں رکھینا پیا، ول تیکوں میں پٹی ݙسیساں، او تساں پٹی ونڄ تے رکھے۔ ٹھیک ہے۔ دھی چوداں دی وستی، دھی چود وسدے، چت کنوں ݙنگ مریندے، منہ کنوں نسدے۔ ہݨ ایویں کر، مانجھی سرائیکی دے وچ سݙیندن مانجھی پھوسی، تے اردو وچ سݙیندن مانجھیا گوبر۔ او چتھ تے نا، تیں اتھاں اٹھ ݙیہاڑے ٻدھݨے۔ ٹھیک ہے۔ نہ تاں نہ ٻدھیو تاں جائے تیݙی ٻانہہ کھڑ ویسے، جا توں جیڑھا ایں ہاں مر ویسے۔ اچھا، او چتھی دا کیویں ہے؟ او منہ سر تے چتھے۔ سئیں، میں چتھ ݙیساں، ہاں۔ چتھاں جو ہاں بس، تہاݙی مہربانی، ہاں۔ آرام آونے۔ آرام آوے، نہ تاں توں لولا لنگڑا وی تھی سڳدی۔ اے ݙینبھوں بڑا، چتھاں والا کم صحیح ہے۔ اے ݙینبھوں بڑا اوکھا ہے۔ کتے دا ݙند کھادی کھڑے، تیکوں کائنا بچیسے۔ بس، توں اے جیڑھا مانجھی پھوسی یا مانجھی گوبر، چتھ تے ٻدھی۔ اور اساں ونڄوں سئیں؟ ونڄ سڳدے ہو، تہاکوں صلوات رکھ ݙتی۔ خیر آوے۔ خیر آوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے میاں، کیوں پریشان تھئے ودے؟ چھوہر دا منہ تے لال چھوہر کوں کھا ڳئے ݙینبھوں، دھاڑ رکھی بیٹھا، میں اݙوں بنے تے آندا پیاں۔ اچھا۔ تے مسئلہ اے تھی ڳئے جو ایݙو صلوات رکھواوݨ ڳئے تے بابے سلھیں والے سرکار کوں۔ اچھا، صلوات رکھی ہے؟ منڈے کڈھے۔ اچھا، ٻئی کوئی ڳالھ کیتی سی پٹی شٹی دے نال؟ پٹی شٹی دے نال ایہو کجھ آیا، ایکوں آکھے پھوسی چتھ تے۔ واہ یار، او صلوات ہی نہیں آندی، بندے دی کہ بھلا کہ صلوات ہوندی ہے؟ بندہ ݙو نمبر ہے، جعلی پیر ہے۔ ٻیا ہے بابا بالکل سچا۔ کپڑے کہیں کالے کپڑے تے کہیں عبادت تے رہے ہوندے۔ اچھا۔ سمجھی؟ ہوندے کول جدوں تک میں گھن ڄلاں، او صلوات رکھیسی ہک ٹک۔ استاد جی، میں او آکھے پھوسی چتھ تے رکھ، میں رکھیم، ول وی خیر نہیں آئی یار۔ پھوسی چتھ تے ٻدھی ہے؟ ہاں۔ تے میں ہوں پاوے گھن ڄلاں، ہک نمبر جینوئن علاج کرے۔ ڄلو، ڄلو، ڄلو۔ ڄلو تک میں ہوں پاوے گھن ڄلاں۔ ہوں تاں کوڑ مارے، فراڈی بندہ ہے۔ چلو، آؤ، آؤ۔ السلام علیکم بابا روڑیاں سرکار۔ وعلیکم السلام سئیں۔ او سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ خیر ہے سئیں؟ سئیں، ݙینبھوں پٹے سی۔ تے بابے۔ اوئے ہوئے ہوئے، ٻانہہ یکی ڳلی کھڑی آندی۔ جی ہاں، جی ہاں۔ اے بابا سلھیں والے سرکار نہیں؟ جی ہاں۔ اے ہوندے نے ڳئے وندے صلوات رکھائی سی۔ اوں دا تو کڈھن مندے نے کو۔ کیوں؟ مندے کڈھے، مندے کڈھے سی۔ اے کو چھوہر کو، پھوسی کیڑھی صلوات ہے ݙاہ دے، پھوسی آ کے چتھ تے تھا ٻدھ۔ میں آکھیا او پیر ݙو نمبر دے جعلی۔ اصل پیر بابا بیٹھے، بابا۔ میݙا دل ایویں کرے جو ہیں پیر کوں جیڑھا تاں 6 مہینے پھاسی تے 2 سال سزا ملی ونڄے۔ حق کیویں بݨدا؟ ہر میݙے کول ہݨ مندے کڈھے چھوہر کوں۔ میݙے کول پہلے وی کئی بندے ایہ تھاں چاہندے ہن۔ بابا۔ لیکن ݙیکھ، چتھ تے نہیں ٻدھݨی پتر، ہک چمچ سویلے سویلے کھاوݨے۔ میں تیکوں صلوات رکھیندا پیاں، ٹھیک ہے؟ تے یاد کرنے صلوات میکوں ہک دفعہ ولا وی آویں۔ ٹھیک ہے۔ ارے جھرے تے ویس مول نہ چرے، ڈھہے پئی سالھ تے ترٹ پئے لرے، شو۔ ارے جھرے تے ویس مول نہ چرے، ڈھہے پئی سالھ تے ترٹ پئے لرے، شو۔ ٹھیک ہے سئیں؟ ہک چمچ پھوسی دا سجھ نال نیر نہیں کھاوݨے۔ ہاں، ونڄ تے ایکوں جیڑھا تاں گرم پاݨی دھو گھن۔ ونڄ، ونڄ، اے بابا روڑیاں سرکار۔ پہلے چتھی ہے دی کوڑی لڳدی ہے۔ او چتھ ہݨ نہیں ٻدھی، ہک چمچ کھاوݨے۔ کھنڈ دی ذری وچ ساݙ ݙیواں کھنڈ۔ ہاں، کھنڈ مکس کر۔ کھنڈ بے شک مکس کر کے، کوئی مسئلہ کیا نہیں۔ صحیح، ٹھیک ہے بابا۔ بابے تے اعتبار کرے، بابا روڑیاں سرکار بہت تکڑا ہے، بہت تکڑا پیر ہے۔ چلو۔ خیر، کوئی مسئلہ نہیں، کر کے اے بھرا ہے نا اپݨے۔